أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والوزن وطول دا عملنو يومئذ الحق ودغر أزبان دي رشتيا فمن ثقلت موازينه وغسوك درنشوات لدد فأولئك هم المفلحون دا کسان دی کامیاب ومن خفت موازینه وغسوک چسپک شوات لدد فأولئك الذين دا دی اغا کسان خسروا انفسهم چتاوان کے چولی دی زانونا بما کانو وسبب داغی چودی بی آیاتنا پایاتنو زمنگا یظلمون ظلم کون کی ولقد مکناکم موتاکی سرا زیدر کڑے منتاستا فی الارض پزمکا کی وجعلنا لکم اوگر زولی دی منتاسو لرا فیا پدی کی معایشا اسباب د جواند قلیل اما تشکرون دیر لگ دیاغا چو شکر باسی ولقد خلقناکم او تاکی سرا پیدا کری منگ تاسو ثم صورناکم بیام شکرون در کری تاستا ثم قلنا بیاوی منگا للملائکتی پرشتو تا اسجدو سجدو کیلی آدما و طرف دا آدم علیہ السلام پس سجدون سجده وکړه دی الا ابلیس مگر ابلیس نکړه لم یکن من الساجدین نو د سجدی کوونکو نه قال او یلا ما منعک سشی منک تعالی الله تسجدا دا چې سجده وکړي ته زمرتک کلا چوکم کوما تا قال اوید انا خیر منه ز بهتر یم ددنا خلقتنی پیدا کړی تا مال را من نارین دورنا وخلقته من طین پیدا کړی تا دلره د خټینا